هاڻي ڪنهن کان خبر وٺان؟ ها، پرو کي فون ٿو ڪري ڏسان. هلو. ها پرو، ڏي خبر، صدوري جي ڪا خبر پئي؟ نه ريس، صدوري جي ڪا به خبر ناهي. پوليس ڇا ٿي چئي؟ پوليس به ته في الحال ڪجهه به نٿي چئي. مون ٻڌو آهي ته توهان کي گلو ۾ شڪ آ؟ ها ريس، اها سچي ڳالهه آهي ته اسان جو شڪ گلو ۾ آ. تون صحيح ٿو چوين. ڪيترن ڏينهن کان گلو گم آ. ٿي سگهي ٿو اها گهٽيا حرڪت گلو ئي ڪئي هجي. پر جيڪڏهن نه توهان کي گلو هٿ اچي وڃي ته اهو نه سوچجو ته گلو نادر جو دوست آهي. پر هو گلو دوست نه نانگ آهي نانگ. ۽ مون به جٿي به گلو کي ڏٺو نه ته اهو گلو جو آخري ڏينهن هوندو. سدوري توهان جي نه منهنجي به عزت آ. مهرباني نادر خان، گلوء تي في الحال اسان جو شڪ آهي. پڪ ناهي. پر جيڪڏهن پڪ ٿي وئي ته نه صرف اهو ڏينهن گلوء جو آخري هوندو، پر مان انهن کي به نه ڇڏيندس، جن انهن جو ساٿ ڏنو آ. ڇڏڻو ڪنهن کي به ناهي پرو، بس رڳو خبر پوي ته اهو ڪڌو ڪم ڪيو ڪنهن آ. ٺيڪ آ رئيس، سلطان اچي ته مان ان کان پڇان ٿو ته گلوء سان گڏ ڪار ۾ ڪير هو؟ جنهن ڏينهن ان گلوء سان گڏ عورت ڏٺي. ڪير آ اهو ماڻهو؟ في الحال ته ان جو نالو ظاهر ڪونه ٿا ڪيون. ٺيڪ آهي، تون ڀلي سلطان ڏانهن وڃ ۽ خبر وٺ. جيڪڏهن خبر پوي ان ماڻهوء جي ته اهو ڪير آهي ته پوء مون کي به ٻڌائجانء. ٺيڪ آهي رئيس. ۽ پرو جا ڪهڙا حال آهن ادي؟ پرو ويچارو ته ڳوٺ ئي ڇڏي هليو ويو آ. رات جو چورن وانگي منهن لڪائي گهر ٿو اچي. ادي، پرو جو شڪ ڪنهن ۾ آ؟ پروء جو شڪ تو واري دوست گلوء ۾ آهي. ڌارين مان چڱائي جي اميد نه رکجي ته بهتر آ. ها ادي، مون به ڪيترن ڏينهن کان گلو کي ڏٺو ئي ناهي. خبر ناهي ته ڇوڪري کي ڪاڏي کڻي ويو آ. ڪيڏانهن ويندو؟ پرو ۽ سلطان کيس ڳولين پيا. نيٺ ڪيترو لڪندو؟ آخر هٿ ته ايندو نه؟ ڪيڏانهن پيو وڃين؟ مان چاچي صالح کي آٿت ڏيئي اچان. ها ضرور وڃ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.